guru pasamabaiki cidanan mangga separa raja majuyu dayawagi dekat dokomi watan partai ya dokomi watan partai de marguru masalana da dada amulus masalana dada amulus masalana tasu de petrol kimat tau gorai تاسو د بیجا قیمت تو ګورای تاسو د ګیس قیمت تو ګورای اواز دی تاسو د ګیس قیمت تو ګورای او په کوم حساب کې دا ګرانی را حساب کې دا ګرانی را نو زما په خیال کې فیس بوک جو خلکو ته دا ډیر ګران دا چې هغه خپل ژوند په یو طریقې سره تیر کی وزار یاد دي ته ځافي دې دکاندارانو نو تاسو زره ثواب عام ولست اپیل کوم کلونو دی کہ دبن سے سیاسی مقصد نشتے آیا تا سو ماتا ہوا ہے کہ دمیں گائے لتنگ گئی کہ تنگ گئی کہ چلے دمیں گائے لتنگ گئی نولا سو چت گئی دمیں گائے لکھ تنگ گئی نولا سو چت گئی دا یوازی دا قومی وطن پاتائی مسئلہ ندا او انشاءاللہ تعالی من چے کلا پا اقتدار کیوں سکندر خان چے کلا ایریگیشن منی سرو اغد سوابائی دا پارا کم از کم دا 11 ارب 25 کروڑ روپے اس کی منظور کرو دادا کا سواب ہے سر امین ہوا سکندر آیا خان سربو سکندر آیا خان سربو اتا سبو رہی کہ کلا افتاب احمد خان شرفو کلا وزیر علاو نو سواب ہے تا گیسو مگر اور سیوفا میں دا اس کے وقت باچہ خان میڈیکل کمپلیکس وائی دا اسپتال افتاب خان جوڑ کرے ہو گدو نماز ہے پراچے او دا سے کزو سوام نو پاگے با دیر وقت لگی منگا دا پختانو منس کا لگیو زمن لیڈرشپ اپ دا پختانو کی دے اگر پدی خبر پوئی گی دا خلق اس کو نہیں سنی انشاءاللہ تعالی کہ ہر کلا چھے زمن لقضائی پاک حکومت را کے چھے زمن دا پاک پوک یقین دے چھے گورا پیپلی آنو قتلے کیو مسلم لیگی آنو قتلے کیو ملائی آنو قتلے کیو نمبر دا قومی وطن پاتائے دے انشاءاللہ تعالیٰ پراتون کے وقت کے کہ اللہ تعالیٰ منگا بھرے را کے استاد ہدا انس پتاون باندے بھرے را کے نمبر بتاستا قیو کہ خلق کام سنجا کئی او کام سد ہوئی خلق کو خلق بدا سر وادے کئی جی منگ بدا لکار کاؤ تو چالے اور پر کرے دے تم نمنا لگی را دے مخ کے دا پی ٹی سی دا ٹیچرانو دا ٹیچرانو ڈی سی پی جیرانو دلتا ٹریننگ ہو دشپک و اتو لکونا اپائنمنٹ شو دا استادانی اغسطل دشپک و اتو لکونا زیاد کرنی ریس شراغلی ہو کچھ چاہ سارا دو لسلا کا چاہ سارا پینزل لسلا کا روپائے ہوئے نو آگا کلک چکم دے اگا استاد برتی شو چاہ سارا پیسے نوے اگای نا پکرولن روپو دے انٹیس تیس پجن باندے پیسے جمع شوئے زمین ثبوت سروام زمین پا کلی کم برتی شویرا پا پیسو شویرا زمین پا ثبوت سروام چا پیسی چا غصی نی ما دے او کس دا پارے چا پارس کاؤ ما دے وی تا خبر مکوا موبائل آن کو او اتا پوسی تو وی ریٹ سے چلی گی وی ریٹ تیرا لانتے خوی تا سنا بدول اس لکا روپائے والو یو لاکھ روپائے رونو کتا سو پا دیم نرا پاسائی رونو پا مختلف و قلی طریقوں منتدل تا مسئلے جوڑے گی دکلی پا شاملاتو نو باندے قبضے کی گی پا کلو باندے کلو کے نفرتو نا جوڑائی لیکن زمرتا ہوا پا پورٹیا بٹا کرا کے او کوٹائی کلی دائی پا منس کے جنگول اگئی کے شاملاتو نا جکم دے اگئی کیوں مغیر پلے حصہ ہوانی دیوی سے باندے 25 کنال جوڑے گی اور ریمینیو ڈیپارٹمنٹ اگر دھول تو کنالو ترارا دھولے وا پاگے باندے تو پورٹیا بٹا کڑے او در کوٹے او در ٹوپائے در مینائے خلق یو ملتے او درولے ہو شکر اللہ الحمدللہ کہ آگا وقت کے منگ پر کے خپل کردار ادا کو او اگر جنگ جگر اخلاص اشوا دا سے پچھا پیر اکلو کے تو دا خلق چکم دے دا پر مختلو کے نفرت پہلا ہوئی منگا چکلہ کا خیر انشاءاللہ تعالیٰ کے لئے اخضر بنے کہ تاسو با انشاءاللہ سکندر کار وزیر علاوی نے اجازت دو انشاءاللہ اجازت دو بلکل پر سکندر خان سکندر خان پختانو کو مسئلو پختانو کو مسئلو جسن لابتاب خان کوئی گی دا سی یور دی لیئر
تاسو داغت بادرائی اور ایدلی دی مالی دلی دی کہ کل پر سٹیشن کورونو کے پہ دم آتا ہوں ہوا اور پر سٹیشن کورونو کے اگر خلق ہوتا ویچ زابل دماغا کی گیا ہوگا آگا بڑی رہا اور در جکویر اسپتال تر اصول جامع تار تار شوی وی دوی نے ڈاڑا کو واغا گر اقبل خلق ندی پر خودی من گو تا پہ دگا واقعی ویچ خانو تاسو کار ہم پہ یوں گاڑی کے مرا دے اندر کچھا سینہ چی منگا تا او خان ویلی جزا پختانو سر اولاریم کزما می او خپل کزما دا وینم چې کوم د پښتنو ته توی هی نو دا سره دا او موږ ورکړه نه چایې دو مولا مولا روز بیا په نالم موږ شهیدان ورکړي دي دا یا خان په شکل کې موږ رومبه شهید دي پښتنو خان ورکړه او دا چې سره د پولی پټی جګړه نه و مجھے تو حکومت غلط ہوتے غلط ہوئی نو آگے طرح آگے خلاف کے کمار اور کوئی تو نہ جسوب دو پختانو طرح کئی نو گواری آگے آگے دلارے نہ لڑے کو خدا یوں تحریک دے آگے نہ پس آفتاب خان ہو دا آفتاب خان نہ پس سکندر خان او آگے تور چکم دے او سر رد منگا روگی نے جرم اس پیلا شوا دو وقت سر ندی کو سر اولارے ما کما تا پدائی که سکوٹ کاری دنو ما بخبل عزیزان کل اپنے خبری تنو مجبورا کری خدا دا پختانو دا خدمت خلق دے دا دا پختانو دا پارا اللہ تعالیٰ یو فضل کرے دے چی دا خلق چکم دے اگر دا پختانو خدمت تا رنش پا اولار دی در جات و اخنالم پس وابائی باندے خصوصی اخسانونا دی منگو سر لگے توکی کری دی لگا منگو لے سیٹ ندے ور کرے سوابی والو تاستا وام لومبے سینیٹر راجی غفران دم منگلا آفتاب خان میں ربانی وغیرہ دلتا تو منگا یو ایم پی اینو سیاست میں کہوں بنر تم پہ کہوں او نو اثر از دین کی زامی نے یری گو عمران خان پہ کلا سر ہے عمران خان کو ماتا رو سر کی اصلی لڑنک کاری آقا آقا پریدا خود آقا دی شکو کو جائے دا کیا زائن تمکے تو درونے دا او اگل اقبل بدنامی دا پکی ایر گئی او زندہ کا رونیو کا برکم دس پیتور پہ جمنگ افتا تو رو دے کر بولے نہیں پیجا نہیں پیجا نہیں جواب را کئی دا پہ ضرور ہونے کی گی دا پہ میدان کی گی دا خود دے دے نے کہ شہر وزیر اعلانی رہا استفا پہے ہو تو مانے رہا ہو دا کنے پیسکو لے دیگے لارے پا بیڑھائے کے لیے پروگرام سم دا کارون چاکڑی نہیں تو ان کا نرشا سادلستان اللہ سلقہ ہو گیا تو پہلے پیس بک ور کے 11.25 crore روپوں پہ ہیرو آئی لیول کے اقتدال ایکسٹینشن داد دے سکندر خان کارنا ہمارا اور داد دے زمون گر پاتا ہے کارنا ہمارا تپاگے باندے پل نم کے تپاگے باندے نم نشی کو لے انشاءاللہ تعالیٰ کے در سوپے میں زمون گا جوندی ہو سکومی وطن پاتا ہے کار کن جوندی نو تچھر ہم زمون گا پس کی بنو باندے نوری نکے نشی را گولے چاپی دے پاچا خان میڈیکل کمپلیکس نم کے خودو منگا وائزا خیر دے بچا کانو مشو ویر تو منگو تا سا خیر دے دکھا نو خوکار گو رہ دا زمنگا افتاق خان کرے دے زندہ باد کیس مسئلے زندہ باد آتا سولے زمنگا زندہ باد اور دسیان تو اکنالم بڑو بھی دیر سکتا زندہ باد اتاسو دیر انتظارو کو زندہ باد سمجھران لے پرالو سدہ دیر طول مرگرو شکریہ دا کوم اوینم پک دیر مرگری شما دالتا درالی گلی اگر نشتے اگر اس دیر ہے پر یہ موقع نہیں تھے کہ دکانوں کے ناس کی نمازہ نے پل پل زانو خائے خوریہ کمی ہو لی لی خوریہ لیٹ پی ہو لی لی یہ لو دفتر کو لے اوباسم او دا سکار دے جمعہ اللہ کو ربا قائدہ لی گلے کہ سنگا افتاب خان من پر جو سیڑی لے گولے دا سما اکھلو مازگرو پر جمعہ گولے دا وطن پاکی روگی وطن پاکی مالا دیر جنی پکار مالا لس پکار دی خنران پکار دی اما سلطان اللہ مجھے سلطان رکا